اولماق. نازک آغا، سلام اوستا، کئف احوال، یاخشیسیز؟ او دا چالیر، من ده ائله اونون هاواسی ایله. الحمدلله. گؤتورون مطبیندن ناخوشا باخ. بورا مطبیدیر دا. بونلار دا دئییرلر: «به، بورا هارادیر؟» آغا گؤتور، قویوب چیخیب گئدیب سومینارا. سومینار دا کی، الحمدلله، سیزین اداره‌ده هر زاددان چوخ سومینار اولار دا. سومینارا گئدیب تهراندا، آنفولانزا سومینارینا. منیم ده صاباحا چکوم وار، 100 مین تومن. موجودو 2000 تومندیر. 98 ناقصیم وار. پول دا وئرمه‌ییب. من اؤزوم، من اولسام، یعنی 5 درصد طبابت باشارمیرام. 10 ایلدیر بورادا شماره وئریرم، شماره وئرنده وئریرم. یعنی من دؤکتورلوک اؤیرشمه‌میشم. 100 درصد اؤیرشمیشم. ایندی من اؤزوم دؤکتورلوک ائله‌دیم. هله دؤکتورلوک ائله‌مه‌میشدن قاباق اوسولچولوکدور. بورادا نامزد وار. من نامزدم، بویور. نامزدیمه ده قول وئرمیشم، درس اوخویام. ایندی قدیم زامانا تای دئییر کی، ایندی نامزدلر اوتانجاقدیرلار. قدیم زامان بو جور دئییردی کی، ایندی نامزد، بیردن گؤرورسن کی، قئیناتانی گؤرنده یئددی دنه رنگ عوضدیر. ائله عقد اوخوناندان گئدیرلر، گیریرلر قئیناتانین ائوینه، ائشیگه چیخماق یوخدور. ایندی ایسه اوتانماق وار، چوخ فرق ائله‌ییر. من ده نامزده قول وئرمیشم کی، درسیمی اوخویام. نه واخت آدام درس اوخوسا اولا بیلر ده. سنّی مطرح دئییر کی، ضرب‌المثلیمیز وار. بالیغی نه واخت سودان توتسان، اؤلر. او کیم ایدی؟ یا فیلمسن ها؟ من دئییردیم، من فقط ائله بیز فیلمیک. اداره‌ی آبدا دا فیلم وار. آی شولوق، کیم ایدی؟ مسئوللاردان ایدی ائله بیل. قوربان کسیم، افتخارینا ال سالین. من بیر دنه اوخورام، سیزین ساغلیغینیزا. جدیدترین ترانه‌می. متشکرم. خوشونوز گلدی؟ هله ائله اوخویارام. ائله اوخویارام. من اؤزوم دؤکتور اولورام. من اؤیرشمیشم. باخان دئیر، «به، دؤکتورون ایچین یئییبلر، قابیغینی آتیبلار ائشیگه.» آدام آغ گئینده اؤلمک یادینا دوشور. اوشاقلیقدان ننه‌م منه دئیردی: «دؤکتور بالام، بالام دؤکتور اولاجاق.» حامبال بالام دا اولمادیم. درس اوخومادیم کی. درس اوخوسایدیم، دؤکتور بالام اولاجاقدیم. و اما ایندی ننه‌م هاردادیر کی، گله گؤره اوغلو دؤکتور اولوب. و اما اولین شب طبابتده سوگندنامه. قوی گؤرک بیر دنه دویمه‌نی باغلایا بیله‌جه‌ییک. پروردگارا، بارگاه مقدسده سوگند یاد ائله‌ییرم، مطبه نمنه ناخوش گلدی، جورلنمه‌میش یولا سالمایام. بیرینین پولو اولمادی، اول معاینه ائله‌یک، اول عمل ائله‌یک، پولا اؤزون قادرسن. مهربان الله، ناز الله، پیس موقع مزاحم اولموشام. بیر کره‌ی زمین سنه یالواریر، باشیم بک شولوقدور، ترافیکدیر. قوربان کسیم، اوچ-دؤرد دانا یاخچی مریض یوللا، صاباحا چوکوم وار. اوچ-دؤرد دانا وضعی توپ مریض یوللا، سنین الینده‌کی بیر زاد دئییل. قوربان کسیم سنه. در صورت امکان زنان طایفاسی اولسا ممنون اوللام. چون من کیشی ایله باش-باشا وئرنمرم. یا باشیوی آغریتمیرام. آی شولوق. نه نازسان. قوربان کسیم ده، مزاحم اولماییم. امرین یوخ؟ با اجازه. منی نه قدر سؤیسن، قوی بیر اؤزومه یئتیشیم. بویورون خانیم، بویورون، تقاضا ائدیرم. یا الله، آی دؤکتور! یا ائله منی چوخ ایستیرمیشسن ها. یاخشی سندن زانتیه زاد ایسته‌مه‌دیم. بو نمنه‌دیر یوللادین؟ آی دؤکتور، تشریفیز اورادا. گلدیم خدمت. گلین گؤرم. چیخلا گؤروم، چیخلا گؤروم، چیخلا گؤروم. بورا هارادیر؟ بورا هارادیر؟ بورا دیسکودور. بورا هارادیر؟ باشینا زادینا باخ، ائله بیل باشین قورد داغیدیب. کئچ گؤروم بیر طرفه. آی، اؤزو آز منفی، یعنی. هله نول دا وئره‌جه‌یم. من او دؤکتورلردن دئییرم ها، سوسول. من 28 ایل فقط دانشگاهین بوفه‌سینده کلوچه گوله‌میشم. ائله بیلیرم چووا سو گئتمز. خوش گلیبسن. ساغ اول. صفا گتیریبسن. اوغلومو قوی، اَیلش. آی، اؤزو واقعاً چوخ گؤزل استقبال ائله‌ییرسینیز. من هنرمند مملکتده. هنرمند، آی. من ائله، من هنرمند. سیز هانسی صینفده‌سینیز؟ قیافه‌م. من ائله سیز، خدایا، سیز هانسی صینفده‌سینیز؟ آی. نه رشته‌ده‌سینیز، آغا؟ مسخره‌لی‌یه. یوخ، مسخره ائله‌میرم. قاریشیغینیز وار. نه قاریشیغی اولار؟ من شوک اولموشام. هانسی صینفده‌سینیز سیز؟ آی، هر زمان خبرسن، من نه رپرم. رپر او نه بئله‌دیر؟ والله سبکیدیم ده، نه ایشی؟ خواننده‌یم ده. خواننده؟ هه. خدایا شکر، سندن نه من ایسته‌سئیدیم وئره‌جم. توفیق آشنایی با هانسی خواننده نصیب بو بنده‌ی حقیر اولوبدو؟ بنده حامد تورآتانام. حامد تورآتان؟ هه. شیطان توری ایله زادی ایله فامیلچیلیز. آی، حامد تورآتان. آی، حامد تورآتان دا. استفاده ائله‌یه بیلیرلر برنامه. تقاضا ائدیرم، بویورون، خواهش ائدیرم. خدایا شکر ائت. آماده‌سن؟ بیر دنه خواننده‌نی عؤمرومده یاخیندان گؤرمه‌میشدیم. قارداش، منیم سسینه باخاجاغام. هانی، حیسی توتورام، هله باشلامامیش. حیسی توتسان. گؤرم. موسیقی، دی‌جی مهداد. بونون حالی خیاطدیر، بونون حالی سویوشان یوخدور. گئده، کئچ خیرشییه. گئده، کئچ خیرشییه. ساخلا گؤروم. ساخلا، گئده، کئچ خیرشییه. گئده، بیز بیلدیک نه دئدی. کئچ خیرشییه. گئده، منه یامانجا سوخوش، هئچ بیلمه‌دیک سن نه دئدی. نه دئدی، هه؟ هه؟ نه دئدی؟ گئده، او سؤزلر نمنه‌دیر؟ بیز بیلدیک نه دئدی. بیر دنه ده مترجم ایستیر، دئیه‌سن بو نه دئدی؟ کئچ خیرشییه! گئده، کئچ خیرشییه! خیرشییه! خیرشییه، بورولما! خیرشییه گل! خیرشییه! چکیب قیچیوی چیخاردارام ها، خیرشییه! خیرشییه، دؤکتور چیخاردارام ها، خیرشییه! بو سؤزلر نمنه ایدی؟ بیز بیلدیک نه دئدی. آی، رپ اوخویاجاغام، آی، آی، سنین او رپین ایچینه آپیلیب دوشوم من. گئت گؤروم ائشییه. خیرشییه نه رپ ایدی؟ بیر دقیقه، آی، دؤکتور، اجازه وئرین، شاید مفهوم اولماییبدی. عزیز آدم، البته، حقیمی، چونکی نه‌دیر، آرا، بو نمنه‌دیر یوللاییبسان؟ صفتیمه باخدیم، مریض یوللادیم. سفته کی بودور، گؤر بقیه نمنه اولار. سفته هئچ اولدو دا. سفته مهمدور. کیمین الیندن سفته آلاسان، نه جور پولدان سفته آلاسان؟ مریض بعدی. الهی به امید تو. بویورون. بویورون. اجازه واردی؟ بلی، بویورون. آی دؤکتور. جانم. اجازه واردی؟ آغا، بویورون. آی دؤکتور. جانم. عرض ائله‌دی، اجازه واردی؟ رحمتلیگین بالاسی، بویور. ایچری‌یه. یوخ به، هارا؟ ایچری‌یه بویوراجاغیق. ایچری‌دن سونرا آیری یئر ده وار. ها، بس بویوردونوز گله‌جه‌ییک ایچری‌یه. رحمتلیگین بالاسی، بلی. آها. بس اجازه واردی؟ الله. آقا، بلی. گلیب. بلی. ایچری‌یه. آقا، بویورون ایچری‌یه. اجازه واردی؟ رحمتلیگین بالاسی، سن عربسن؟ خیر، عرب دئییلم، بینابلی‌یم. بویورون ایچری ده. آها. بس اجازه‌ووووزلا. اجازه‌ووووزلا گیره‌جه‌ییک ایچری‌یه. الله. ایچری‌یه. قارداش، سن الله بیزی سریمه، گل ایچری‌یه. اجازه واردی؟ الله اکبر. گلدیک. آی، اجازه‌ووووزلا، آی مفتی. بویورون. اجازه‌ووووزلا گیردیک ایچری‌یه. اللرینیزی آییرماسین، اللرینیزی آییرماسین، اللرینیزی آییرماسین. قوربان اولوم، چوخ اوزون نئجه‌دیر؟ آمان‌لار یوخ. الله اکبر. یالله، آی مفتی، نئجه‌سن؟ ساغ اول. حالین نئجه‌دیر؟ ساغ اول. اؤزون نئجه‌سن؟ احوالین نئجه‌دیر؟ بورادا نه وار؟ وای دده، باخ بورا. باخ بونون تومبوشونا. توماندا ایکی دنه چیپ بیر-بیری ایله اوخومور. وای دده! نه اولوبدو؟ توماندا ایکی دنه چیپ اوخومور بیر. آی مفتی. سانا. نه اولوبدو؟ نمنه‌یه گولورسن؟ نئجه نه اولوبدو لان؟ تومانیندا ایکی دنه جیب بیر-بیری ایله اوخومور. آها، جیبله‌یه گولورسن؟ بلی. جیبله‌یه؟ بلی. آی مفتی، جیبله‌یه گولورسن؟ بلی. نه، گیلوشدو دا. مودا ایله ایشیم یوخدور کی، ایکی دنه جیب بیر-بیری ایله اوخومور. نمنه‌سیدیر؟ گیلوشدو دا. بیری بیر جوردور، بیری بیر جور. سؤز دانیشما ایله عقدی بیر یئره سالمیشیق. ایکی دنه قوناقلیق وار ایدی، ایکی دنه مختلف پالتار گئیه‌جه‌یدی. ائله بونلاری بیر یئرده گئیدی، گل. ائیلش. یا الله. خوش گلیبسن. ائیلش، من بیر دنه ده اؤزومه صندلی گتیریم. نه وار، نه یوخ، حالینیز نئجه‌دیر؟ خوش گلیبسن. نه وار، نه یوخ. کباب یئییرسینیز؟ رحمتلیگین بالاسی. خوش گلیبسن، ائیلش. بوردا ائیلشه‌جه‌ییک. یوخ، بوردا ائیلشه‌جه‌ییک، بوردا ائیلشه‌جه‌ییک. بوردا. ها، بوردا یئر وار. بوردا. بلی. اوردا یا بوردا؟ فرق ائله‌میر، هاردا راحتسیز. آها، من بوردا راحتم. اجازه واردی؟ الله اکبر. رحمتلیگین بالاسی. آی، من وئردیگیم اجازه‌نین نه دئییم اولسون ان‌شاءالله. ائیلش دا، نه اجازه‌سی؟ چشم، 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 چشم. سیز اورادان چؤنه‌سیز؟ هایدا؟ اورادان. بویدان؟ بلی. هره‌نین بدنینین اعضاسیندا بیر ایت وار، بیزیمکی ده بویدادیر دا. نئجه ائدک؟ راحتلشدیم. نه وار، نه یوخ؟ ساغ اول. حالینیز نئجه‌دیر؟ ساغ اول. اؤزون نئجه‌سن؟ ساغ اول. کئفین نئجه‌دیر؟ آی مفتی. جانیم. کئفین یاخشیدیر؟ یوخ، یاخشی دئییل. الحمدلله رب العالمین، الحمدلله رب العالمین. کئفین یاخشی دئییل؟ یوخ. یاخشی دئییل؟ یوخ. یاخشی دئییل؟ یوخ. یاخشی دئییل؟ من میمونام؟ بلی، تقریباً. نیمداش دا، نیمداش میمون. تقریباً. آقا، خوش گلیبسن. بوردا منیم ناخوشوم وار. باشیم شولوقدور. بویورون، هارا زاری ائله‌ییم؟ اللرینیزی آییرماسین. دؤرد خالاوغلو نئجه‌سن؟ من سنین خالاوغلووام. ائله هامی منیم خالاوغلومدور. یا باجی‌اوغلومدور، یا خالاوغلومدور. کل ایران منیم خالاوغلانلاریمدیر، باجی‌اوغلانلاریمدیر. کلاً هر یئرده ده شعبه‌میز وار، بیناب کبابی. کباب یئییرسن؟ آقا، من کباب یئمیرم، سن ناخوشلوغون وار، بویور. اللرینیزی آییرماسین. یوخدور، تشریف آپار. تشکر. گلمیسن معاینه ائله‌یه‌سن؟ معاینه؟ کئچیب گئت بو یانا. بلی. کئفین نئجه‌دیر؟ ساغ اول. کئفین یاخشیدیر؟ رحمتلیگین بالاسی، بو کئفدن چیخ ائشیگه باخ. هایا چیخیم؟ ائشیگه. هانسی ائشیگه؟ رحمتلیگین بالاسی، منیم کئفیم یاخشیدیر. یاخشیدیر؟ بلی، راحتسن؟ بلی. هاران آغریر؟ اجازه واردی؟ و اما منیم هایام آیی‌یو. بلی. هایام آیی‌یو. بنده‌نین بیر یئری آیی‌میر. بیر یئری آغریمیر، به نه‌یه گلیبسن بورا؟ ناخوشام، گلمیشم دا. رحمتلیگین بالاسی، ناخوشون بیر یانا آغریار. خانیم بالا. جانام. گؤتور بالاوغلو. گؤتور خالاوغلو. جانام. ناخوشام. ناخوشوم بیر یانا آغریار دا، نه بورام آغریار، بورا، بورا، بورا. بویان، بویان آیامایام. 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 بویان. بویان، یو، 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 یو. رحمتلی‌نین بالاسی، آیامایام، نییه گلیبسن به بورا؟ ناخوشام، اونا گؤره گلمیشم. سریبسن؟ هه؟ سریبسن منی؟ خیر، الله ائله‌مه‌سین. تو چیخیش یئرده نه دئییرسن؟ آغرییر ائله، باخیم، آغریمیر، گئت دا. رحمتلی اوغلو، ناخوشام. نه دئییرسن، نه دئییرسن، ناخوشام، نه؟ چیخین، باخ، چیخین ها. چیخین ها منه. منی چیخیرتما. بیچاقلایام ها. چیخین ها منه. چیخین ها. چیخین ها. رحمتلی‌نین بالاسی، اوت یئره ده ها. اوت یئیه‌جه‌ییک ده. من نه دئییم؟ خالاوغلو بالا، دؤکتور خالاوغلو. آغا، اگر بیر یانین آغریر، بویور. قارداش، بیر یانیم آغریسا، بیلسه‌یدیم هایام آغرییر، ده سنین یانیوا نییه گلیردیم؟ گئده‌یدیم آیری دؤکتوره، اؤزوم داوا دؤکتور ائله‌یدیم دا، به. به دؤکتورسن تاپ کی، هایام آغریر دا. هاردان تاپیم هاران آغریر؟ بو چیخیش یئره باخ. یوخ، یوخ، اولان. بو چیخیش یئره باخ. سسیمی منه قویسان، چیخیش یئره دئدیم، ائ. قییما، قییما، قییما. قییما. گئده‌ییک ده، قورخموروق کی. گئده‌ییک. اجازه وار دا؟ بویورون. اجازه ووزلا. دؤکتور خالاوغلو. دؤکتور خالاوغلو. جانیم. اجازه‌نیزله بیر سؤال سوروشوم. بویور، سؤالینیزی سوروشون گئدین. چوخ حساسدیر، چوخ دا مهمدور. بویورون، من خدمتینیزده‌یم. چوخ مهمدور. سؤال اولسا خدمتینیزده‌یم. چوخ اؤنملیدیر. اجازه‌نیزله. سلامت. قوربان اولوم. مریض بعدی. مریض بعدی. آی، دده. بو دا اشتباه گلیب. بویورون، راهنمالیق ائله‌یین. سلام علیکم. سلام علیکم. نه وار، نه یوخ؟ ساغ اولون، ممنون. شفا. خوش گلمیسیز. بویورون، ایلشین. خوش گلدین. ساغ اولون، ممنون. یا الله. یا الله. الله خیر وئرسین. ها، بیز معامله ائله‌میشیک. ایلش. خواهش ائدیرم، سیز ایلشین، من قاباقدا دوشه‌جه‌یم. خط واتدیر بورا، اوتور دا. هاراز آغریر؟ هاراز آغریر؟ آی دؤکتور، تازالیقدا بیر مرضه دچار اولموشام. نه قدردیر؟ اخیراً. نه قدر؟ 3 ایلدیر. سیزین کؤهنه‌لیگینیز نه قدر اولار؟ خیلی. هاران آغریر؟ آی دؤکتور، جورابلاریماجان آغریر. بؤرکومه‌جن آغریر. او نه جور ایشدیر؟ ایشدیر ده. گؤرسک گؤرک. بوی، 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 بوی. بوی، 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 بوی. بوی، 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 بوی. بوی، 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 بوی. بی، بی. دده‌مین دردی. نییه؟ آغریر. آغریمیر. گؤرسک گؤروم. بوی، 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 بوی. آغریر. آغریمیر. گؤرسک. بوی، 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 بوی. آغریر. آغریمیر. سرییبسن؟ سریین، آتاسینا لعنت، آی. نه سریین؟ کتده‌کی چوپور سریین. باخ، گؤرمه‌یم. آغریر. آغریمیر. گؤرسک. بوی، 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 بوی. آغریر. آغریمیر. گؤرسک. بوی، بوی، بوی. او بارماغینان بیر منه باخ گؤروم. باخاییم. بوی، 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 بوی. یعنی من قالدیرام. بوی، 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 بوی. بوی، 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 بوی. وای گؤتور، اورام برک آغریدی. باخین. آ، سنین صفتی باخ، بونو دوشون، 3 ایلدیر تیکان باتیب بارماغا، چیرک ائله‌ییب، عفونت ائله‌ییب، اوزو دییشدی، تیکانی چیخار. باخ. بوی، بوی، هئچ یاندان دئییل، بارماغین دئییل. بوندان آلمیش، آی. بلی. ائوین تیکیسین، من بونا گؤره اوچ سری قلب عملینه گئتمیشم. دؤکتور ده اؤزو وتای ایمیش حتماً. چیخ گئت بیر ذره، سن ذات اوتون اوستونه ضد عفونی اولسون، دئش چیخارت، بیر ذره بتادین، به سلامت، پول ایسته‌میر، گئت. اللرین آغریماز. گئت گؤروم. ضد عفونی توتون بارماغیمین اوستونه سنجاق اولسون. به سلامت. سن اؤزو تحویل آلدین، نه جور اجرا ائله‌یه‌جکسن؟ نه جور اولاجاق؟ آی، گؤتور، من باشا دوشمه‌دیم. سوموتداسام چیخار. بلی، سوموتدا چیخسین. سوموتدا. بلی. الله. آ، گؤتور غذا راضی سوموتدوم، یا غذادان سونرا؟ نه کیتاب سوموتدا، دادی چیخسین آرزووا. تفاوت ائلر. بلی، سفئهلیگی یاپ چوخالدار. الله. آ، گؤتور گذشت ائله، هفته راضی سوموتدوم، یا جمعه‌لرده سوموتدوم؟ گونده سوموتدا، تعطیل گونلری اضافه کار یاز، طبق قانون کار. ائشیگه اؤتورنده تصفیه حسابی امضالاما کی، بیمه‌ی بیکاریدان دا بیر زاد قوپاردا بیله‌سن. چیخ ائشیگه دا، نه دئییرسن؟ پروردگارا، بو موجودات فضایی نمنه‌دیر یوللاییبسان مطبه؟ بونلار جورلنسه‌یدی، اؤزوم جورلردیم ده. چیخ ائشیگه ده. آی، دؤکتور، جانیما آند اولسون، من اوچ گوندور ائشیگه گئده‌میرم. اونا بیر داوا یاز دا، او دا کی سوموتلامالیدیر، هر سوموتلو یاز. دوز دئییر، او دردیدیر. نئچه گوندور ائشیگه گئده‌میرسن؟ اوچ گوندور. 3 لیتر ریکا. گونونه 1 لیتر. هه، 3 لیتر ضدیخ. نییه دونماییب کی؟ آمما آیماق قیشدا تؤکمزلر کی، ضدیخی ائله یایدان اؤتورده تؤکرلر کی، قئینتمه‌سینلر. هه، هردن قئینر. 40 دانا نرم ابی، دؤرد دانا مرا صابونو، ایکی دانا دا نوشابه خانواده تاریخ گذشته. قاریشدیر، حالت لغو اولاندا گونده بیر لیوان ایچ. چای‌خوری یا غذاخوری؟ مال‌خوری. سنی غذاخوری ایشدن چیخارتماز، مال‌خوری. اوندا کلاً ائشیگه گئده‌رم. ائله ایسته‌ییرم ائشیگه گئده‌سن، ذهنین آچیلا دا. گئت. گئت. آی، گؤتور. گئت ائشیگه دا، نه دئییرسن؟ هله قوی داوالاری ایشله‌دیم، گئدیم ائشیگه، ائوین تیکینسین آبی. دئییرم، بارماغیمی تیخا سوموتلویوم یا سورتوقلویوم دا؟ الیوی سال آغزیوا، کئچی کیمی گووله، ائله بیل رزین چئینیسن. تفاوت ائلر. بلی، نییه تفاوت ائله‌میر؟ گئت. دئییرم، بیر سن سوموت دؤرگشمه. الله اکبر. اگر قالیبسان بارماغین الیندن بیر دستینه قیرتیم وئریم الیوه، هه؟ یا، قیرتما، گؤورر مامانیم ساواشی. چیخ گئت دا. چیخ گئت دا. ائشیگه گئدن یئریم خراب اولوب. هه، گؤتور. دئییرم، ائوده بیردن یورولدوم، وئریم اوشاقلار دا سوموتلاسین. بلی، وئر سوموتلاسینلار. تفاوت ائلر. بلی، اوشاقلارینیز دا سفئه ائله‌دی. نه تفاوت ائله‌میر؟ دئییرسن، فشاریمی چیخاردیم، یوخ. فشاریوی ائوده چیخارداسان، باخارلار. ائوده. بیر دنه فشار سن دستگاه آلین. باخین دا، واجب دئییل کی، پول آپاراسان، وئره‌سن تزریق پانسمانا. بؤیوک فشار، بالا فشار. چیخ گئت گؤروم. الله. گئت گؤروم. گئت دئدیم. پروردگارا، صفتینه باخسان، مریض اولموسان. مریض بعدی. اجازه واردی؟ یوخ، یوخدور. سن اجازه وئره‌سن، وئرمه‌یه‌سن، من گله‌جه‌یم. علمدار ماخام، مامایی، هامیسی گلیر. گؤتور، بیر دنه سندن چوخ، چوخ مهم سؤالیم واردی. بویور، من خواهش ائدیرم. چوخ دا مهمدور، چوخ دا جدی‌دیر. بو جدی سؤالی من سندن سوروشوم. جدی. من بویورون، خدمت سیزه‌یم. ائله زحمت. خواهش ائدیرم. بیر دقیقه زحمت اولماسا من اوردا بو سؤالی سوروشوم. ها، بورا ایله اورانین فرقی وار. بوردا اولماز، اوتانما. گئچ. نه جور اولور اوردا اوتانمیسان؟ منیم توشومو توت گل. هارا گلیر، هارا گلیر؟ بویور. اجازه واردی؟ بلی، بویورون. ها، گؤتور. جانیم. بیر دقیقه، جدی، اوردا دئییم. هارا جدی؟ بوردا جدی ده، بورا. سن ده منی نییه جدی دئییرسن ائله؟ جدی، جدی. بویور سؤالی. آی، دوستوم. جانیم. بیر آز دا گل. بلی. چوخ جدی‌دیر. بویور. چوخ دا مهمدور. خلاصه خدمت سیزه. چوخ. خواهش ائدیرم. چوخو نئجه‌دیر؟ گل گؤروم، هارا؟ گل گؤش بابام، دوشون. هارا؟ ائله. دور اوردا، هارا؟ گئچ، گئچ، دور اوردا، اول من گئچیم. نه گئچیر؟ بویور، گئچمه‌ییب. خانیملار همیشه اولدیر دا. بویورون. سلام علیکم. سلام. قویمور کی، من دانیشام. قاپیدان گله-گله ده دانیشیر ائله. خوش گلمیسیز، ساغ اولون. بویورون. سلام علیکم. بویورون، اوشاق نه ائله‌ییر کئفلندی، آی گئتدی. بلی؟ آرواد اوشاق نه ائله‌ییر کئفلندی؟ آرواد اوشاق نه کئفلندی؟ خواهش ائدیرم. سلامتدیرلر. الله سلامت ائله‌سین. آی گئتدی، گلیب خدمت عرض ائله‌یم کی، بو منی قویماز ائوده دانیشام. اصلاً او قدر دانیشام، او قدر دانیشام. منه بیر بئله مجال وئرمز دانیشام. گؤردون ده، گله-گله ده دانیشیر ده. بلی. یوخ، بویو ایله فقط ائله دیلی وار بو اوزونلوقدا. زیر زیر دانیشار. مجالیم یوخدور بونون الیندن. حمدالله. گلمیشم، من هئچ زاد دا گلمیشم، عادتی گؤیده الله یئرده امیدیم سنسن. خواهش ائدیرم. بیزیم عادتی ده دردیمیزه دوا قیلاجاقسان دا، والله دا، دئییر دا، من هئچ زاد بیلمیرم، باخ، سؤزوم یوخدور دئیم، گؤر نئینرسن. اولاً چوخ دانیشیر. ایکینجی 24 ساعات منی دؤیور. اوچونجو قویمور دانیشام من. دؤردونجو دده‌نین آنانین حقی یوخدور بیزه گلسین. خانیم، دادسرا ایله بورانی اشتباه توتوبسوز. هه، دؤکتورسن نه‌یه گؤره؟ دؤکتور ناخوشلوغا باخار. ائله ده ناخوشلوقدور، درد ائله. دوست دانیشما. هی، بورادا دا قویمور من دانیشام. خاچیا قالدیم ها. سن ده دانیشما. مجال وئرین بیر من دانیشیم. آی، او قدر مصیبت چکیرم بونون الیندن. بورادا، بورا یئتیشمیشم. گونده دورورام، یورغان دؤشه‌یی ییغیشدیریرام، پالتاری ییغیشدیریرام، چیخان گئدم دده‌م ائوینه. بونون بو سیبیلینه گؤره گئده‌میرم. نمنه‌یه گؤره؟ عادتدیر، بونون بو سیبیلینه وورولموشام. سیبیلینه گل بورا وورولموشام. دوغرو، گل بورا، سن اول باخ، گل. گل، سن اول باخ. الله! پروردگارا، نظریمه بونلار جورله‌نرلر. بونلارین سن چئنه‌سیدین، بورا نییه گلیردین؟ بونلاری نییه یوللاییرسان منیم باشیما؟ قوربان کسیم. سنه دئمیرم دانیشما. گلندن دانیشیر. 25 دقیقه‌دیر دانیشیر، هله بیز بیلمیریک نه اولدو. یوخ، دانیشما، قوی من دانیشام. بویورون، بویورون. نه اولور، سندن چوخ دانیشیر، سن بونا. بیر منه ده مجال وئرین، ائوده ده بئله‌دیر ها. قاپیدان گیرندن دانیشار، بئینیمی یئیر. اسیر سرگردانام بونون الینده. آمما عادت، نئینییم، بو سیبیلیندن کئچیب گئده‌میرم. الله، عادت، سن اول بس باخیم، آبی. گئچ، سن اول بس قشنگ. نمنه؟ سیبیللر. والله، من اوندا بیر حکمت گؤرمورم. گئچ، سن اول، نییه اولدو؟ آی، گئچ، بیر دفعه توتدوم سیبیللرینی، دئدیم، گئت بوردان، یئریه‌نمه‌دی. سیز بویوران پیشیک ده، ها، ائله. یا، بو دا پیشیک کیمی بیر شئیدیر. آی، گئچ، بو منیم دونیامدیر، بو اولماسین. آی، گئچ، الله بونو اؤلدورسون. او قدر منه مصیبت وئریر، آل گؤتور. بونون الیندن بیلمیرم هارا گئدم. ابوالفضل ده دده‌می یاندیریب، نه بیلیم، کیمین قاپیسینا گئدیم به من؟ دای ابوالفضل قارداشیما دئسن، بیز اولسون خط-خط ائله‌یه‌جک. اوره‌ییم یانیر. نظر واختار. سنین بوینون، بیر پوز ایسته‌ییرم، بیله‌سن. بوینون سینسین. نییه وورورسان؟ بونو نظر ووردون. ائله سن. بونون عوضینه کی، ائله. یا کریم آلیب ساخلاردی، باخ. سن کریمله نه ایشین وار؟ او سنین آرواد بیر بئله دیل تؤکدو، بیر آروادی اؤتوردوم دده‌سی ائوینه، ایندی دؤرد دنه گؤیرچین ساخلاییرام. وورانماز، قورخما سن. آمما مهمون وار، سن. منیم یوخ، آمما آرواد دده‌سی ائویندن گلیب ده ار ائوینده بیر راحت یاشاییر. مهمون اولاسان. نییه وورورسان؟ نییه وورورسان؟ نییه وورورسان؟ نییه وورورسان؟ نییه وورورسان؟ نئجه؟ گئت گؤروم ائوه. من دئدیم، سن نییه گئتیرین؟ دئییر، بیر دؤکتور آلیب وورا بیلر. قیزیم، سن دور یئرینده. دا دؤکتورسن دا. نئچین اللشمیشم، بونو تاپمیشام. قالمیشدیم ائوده، شالوار دفتردن قوتولموشام. سن دئمز اجه‌سن. ایندی بیز بیلمیریک. غریبه ایشده. من دئییرم، سن نییه دؤیورسن؟ ائوه کیتاب اوخویوبسان، بس سنین بئله عاغلین یوخدور. نمنه وار، تو چیخ ائشییه، نه دئییرسن؟ آز دانیشما، قوی من ده بیر مجال اولسون، من ده دانیشیم. دانیش، دانیشما. هه، گل گؤروم بورا. گلندن دانیشیر. گل بورا، گل. هه. گل بورا. الله، سیبیللری ده یئتیردی منه. باخ، گؤروم منه. بونو دوغودان ائوده تاپدیسان، ائلیسن؟ آ، دؤکتور، اؤز گؤزومون قاباغیندا گؤرورسن. سحردن آخشاماجان ایشلرم. پوللاری گتیردم، وئریرم اؤزومه، بونا. یالانچی پول. آپارار، خرجلر. گئجه ده واختی بو جور ائلر ده. ائوده منی اؤلدورر، قویماز بیر کلام دانیشام. ائویمیزه ده بیر کس گلنمز. دده، ننه، ننه، هئچ کس گلنمز. عمیم جان، یالان دئمه‌یه‌جم. ابوالفضل منه نه اولار کی، سن عمین اؤله‌جک ده، من عمیم آند ایچمیشدیم. نئجه یعنی، عمیسینن آند ایچنده عمیسی اؤلر؟ بی، بی، ابوالفضل، بیر عمیسینن آند ایچسه یالان دئمیرم. بیر ده عمیسینه ده آند ایچسه یالان دا عمی اؤلدو. دانیش، گل گئدک، عمین اؤلدو. ابوالفضل اؤله‌جک. کئچ، کئچ. اؤلوب ائله‌میر، دؤکتورون ده یانیندا. الله، سیبیللریندن کئچن بونا، من یوخسا کی، من چوخدان بوشانمیشدیم. کئچ او سیبیللری ده بیر دنه سیم‌کارت آچ، اونلار گئتسه سنین کیشیلیگین گئدیب ده. سنی ساخلاماز. گئت. گئدیم، یا، نه دئییرسن سن، اؤمر؟ ناخوشلوغون نه؟ منیم دیلیم نییه منیم او؟ گئدیم، دئییرم، بیر دنه داوایا، بو منی قشنگ چوخ گؤرسون، بو محبتلی اولار، منه هئچ باخمیر. او خرده خیاباندا دکترا گلنده باخیر، هئچ منه باخمیر. چیققیلی بویونا دوشوب، یئکه آروادلارین دالیسیجان، دئییر، اونلار دا بونو سؤیه‌جکلر. دای بیلمیر کی، ائله بونا قالان منم، بئله او یازیق. گتیر، قادان، بیر داوا یازا بیلرسن، ایینه. بلی، بیر دنه داوا. ائله یئتیشدی، ائله بیر دنه تئشه ایله قوشاجاقسان باندیندان. صاباح دوشر. سن کیشی گئت اؤل. اؤلسن راحتلاشاسان. فقط اؤلسن راحتلاشاسان. آی، دانیشمایین، قوی من ده دانیشیم. دانیشیر. من دئییرم، چیخ گئت، نه دئییرسن، ها، گلندن منیم یوخ، پروردگارا، من نئینه‌میشم؟ بونلار نه منه باخیر؟ بونلار نه دئییرلر؟ یا بابا، نه، ائله من قاپیدان گلنده سن دانیشیبسان، نوروز دانیشیر. بو نه مصیبت ایدی، من قالدیم آخی. دئدیک، گؤتور سؤزوموزه قولاق آساجاق. چیخ ائشییه باخ. باخ، دانیشاجاق بو ساعات. چیخ ائشییه گئدیر. الله، سیبیللریمی دئدم، ننه‌م قوربان، نوروز. چیخ ائشییه، سیبیللرینی ده گؤتور، چیخ گئت. گؤتور سیبیللرینی ده آپار گؤروم. آ، گؤتور، دعا ائله. من ساغلیق توتسام. یئری، یعنی، ائوده اوزون آچیلدی. پروردگارا، او کیشینی اؤلدور، بونون الیندن راحت دَشسین. سن ده دئمیشدین، ها، اوزون گئتمه، گؤرتورسن، سن یوخ. ابوالفضلی ساللام تپیگیمین آلتینا. اؤلوم الیمدیر، خجالت چک. سنه دئدیم گؤتورسن ده، سن بیزیم نکاحیمیزدا نه ایشین وار؟ قاپیدان دا گیرندن قویماییبلار بیر کلمه دانیشام. نوروز دانیشیب، گؤتور دانیشیب. نه‌یه دوخشاییر؟ آبی، خداحافظ. یا گل، سنه ده دئدیم، چیخ، ائله دوروب. خداحافظ. مریض بعدی. اجازه وار. گله‌جه‌یم. دیزیمده ال چکه‌جه‌یم. گئده‌جه‌یم، بیر ده گله‌جه‌یم. آی دؤکتور. جانیم. بو مازالاقلار کیمیندیرلر؟ نه مازالاق؟ بو دا ایکی دنه خوابیده مازالاق گئتدی، باخ. رینگیس بویت. اونلار منیم مشتری‌لریم ایدی. اونلار مشتری ایدی. بلی. اونلار آیاق یوخ ایدی، فقط بدن ایدی. بورادان اوسته واردی. گئتدیلر ده، مشتری‌لریم ایدی. اجازه وئرسین، من سندن بیر دنه سؤال سوروشاجاغام. سوروش. بیر دقیقه. چوخ عذر ایسته‌ییرم، ها. خواهش ائدیرم. چوخ معذرت ایسته‌ییرم. خواهش ائدیرم. چوخ نگهدار. گله‌جه‌یم ها. ناراحت اولما، گله‌جه‌یم، گله‌جه‌یم. اجازه وئرسین. سلام. الله دلخوشلوغوندان بیزه ده بیر آز وئرسین. مریض بعدی. یا الله، آی دؤکتور. جانیم. آی دؤکتور، دستم به شلوارت، ولی حالا چرا؟ گؤزلم ها. چیپمادین اؤزووو بیر یانا؟ یوخ، هئچ یئره چیپمامیشام. بورادا سانجی یوخومدور؟ هئچ یئریمده سانجیم یوخ. سانجی یوخدور هئچ؟ یوخدور، یوخ. ها، سن گئدنده سالم ایدین ده. سالم ایدیم، ائله بیل بیر آز چوخ اولدو. بیر زاد یئییب ائله‌مه‌دین؟ هئچ زاد یئمه‌دیم. آخی اورادا نمنه اولار یئمم؟ اورادا یوخ کی، قارداش، من اورا گئتمه‌میش قاباغا، هه. یوخ، هئچ زاد یئمه‌دیم. تا، شئی، زمان ورود به سرویس نئچه‌دیر ساعات؟ ائله زاددیر دا. نه قدر؟ 7-یه بیر ربع قالا. زمان خروج؟ 8:30. رحمت دئیین بالاسی. اورادا نه قئییریر؟ من SMS یوللوردوم اوچ دفعه. باشیم قاریشدی، گؤردوم ائله. ها، بیر یانا زاد اؤزووو چیپماییبسان؟ یوخ، هئچ یئره چیپمامیشام. بیر زاد دا یئمه‌ییبسن؟ هئچ زاد دا یئمه‌میشم. وای دده، بابا، نییه بئله اولدو؟ قالخانمیسان؟ قالخ گؤروم. یوخ، قالخانمیرام، آی دؤکتور. چؤن گؤروم. ها، محو اولاسان، تومانین دویمه‌سینی باغلاییبسان چیلیققالین دویمه‌سینه. من اؤلوم. هه، بونو آچ، قالخ گؤیه ده، گل. گل، بودور باخ. گل. تومانین باغلاییب کؤینه‌یینه. آی دؤکتور، لاپ گئجسن ها. من گئجم؟ یوخ، من گئجم. سیزین ده سرویس بهداشتی ایدی دا، بلکه چیریقدی. چیخ گئت، رحمت دئیین بالا، چیخ گئت گؤروم. گئت ائشییه. گئت گؤروم. گئدیم سوموتلویوم دا. بلی، بویور. اللرین آلیم. مریض بعدی. اجازه واردی؟ ال چکمه‌یه‌جکسن؟ چوخ نگهدار. ال چکمه‌یه‌جکسن؟ چوخ نگهدار. ساغ اول. اؤزون نئجه‌سن؟ ساغ اول. اجازه واردی؟ وار، بلی. واردی؟ وار. واردی؟ وار. آی دؤکتور. سنه. اجازه وئرسن. بلی. گلمیشم اوره‌ییمی بوشالدام. نئجه‌یم؟ گلمیشم بیرینی اوخویام. اوخو دا، رحمتلی. اوخویوم، اوخو، بلی. اجازه وئرسن، بیرینی اوخویام. اوخویام. بیر دنه اوخویاجاغام. اؤزو ده چوخ جدی اوخویاجاغام. چوخ دا ایستانبول اوخویاجاغام. یاخشی. اؤزو ده نییه ایستانبول اوخویاجاغام؟ نییه؟ بیان کی، ایستانبولداکی خواننده‌لر کلاً منیم خالاوغلانلاریمدیلار، فامیللریمدیلر. کیم مثلاً؟ مثلاً، بو ابراهیم بابلس منیم خالاوغلومدور. پی. من ده ابراهیم بابلس اول بیناب کبابی ایدی دا اورادا. کباب‌پز ایدی اول، بیناب کبابی ایدی. آها. اوندان سونرا خواننده اولدو. او؟ او دئییر، او لؤه‌دوداق آرواد نمنه‌دیر؟ کیم؟ لؤه‌دوداق آرواد نمنه‌دیر؟ قوی گؤروم. بیلندیسون. آها. او منیم اول خالاوغلومودور. سونرا زنگ ووردولار، دئدیلر، خالا قیزین اولدو. نه جور؟ هه. بیر دنه بی‌بی گلینیمین دامادلاریندان اوخویاجاغام. اوخو، کیمدن؟ ایمیاح. اوندان اوخویاجاغام. گلیم بودور کی، منیم ائله بیل، ائله بیله‌سن. ایستانبولا بیر شئیه گئتمیشدیم، کباب‌پزلیغه. اورادا بیر دنه بیر نفرله آشنا اولدوم. شماره‌می وئردیم اونا. گؤزله‌دیم تلفون باشیندا کی، منه زنگ ووراجاق. زنگ وورمادی. من ده همچنین منتظر ایدیم. او دا وورمادی. اونا گؤره بیر اوخویاجاغام. اجازه‌نیزله. چوخ دا جدی اوخویاجاغام. سسیمی ده عمل ائله‌میشم. ایستانبولا حالتیمی ده سالمیشام. اجازه وئرسین، اوخو. اونو اوخویوم. اوخو، قوربان کسیم سنه. ساغ اول، ساغ اول، ساغ اول، ساغ اول. اللرینیز آغریماسین، اللرینیز آغریماسین. چوخ تشکر ائدیرم. و من بورادان نه دئییم؟ الله اکبر. چیخمیشام میز اوستونه. هه، بابا، چوخ چیخمیشام، خبریم یوخدور. اوستوم. آی، دوستو. جانیم. بیر ده سن اوخوسون. اوخویارام. اوخو دا. من فارس زبان قوناغیمیز وار. یوخدور، من ده فارس زبان. فارس. اولان، فارس زبان، 100 دنه فارس زبان نه قاییر؟ اوستوم، منیم اوخوماغیم فارسیندیر، نه؟ فارس زبان تهران قویایدیلار دا آدین. اوستوم، فارسی بیلیرسینیز ها. بیر دنه اؤز افتخارینیزا گؤزل ال چالین، فارس اوخویون. بو شئیه. چاپا، چاپا! چاپان، چاپان! چوخ نیجه‌دیر؟ چاپان، چاپان! ها، ها! آی، آی! آی، آی! خالا اوغلو، بالا. هه. خالا اوغلو، بیر دنه گل بورا. نه شئی اولوبدو؟ من بیر دنه سندن وجداناً، اورکدن سؤال سوروشاجاغام. بلی. شرافتی بونو منه دوزون دئنه ها. بلی. نه جدی‌دیر. جدی‌دیر؟ هه. بویورون. ایستیردیم سوروشام، گؤرم کی، نه جورسون؟ کئفین نئجه‌دیر؟ او جور دئییل کی، او جور دئییل. بو جور. چوخون نئجه‌دیر؟ چوخون نئجه‌دیر؟ کئفیم یاخشی. مریضی بردی؟ اللرینیز آغریماسین. اجازه اولوبوزلا. مریضیمیز وار، تشریف گتیرسین. الله الله. اجازه اولوبوزلا. قوربان اولوم. مریضی بردی، سنی گلسین. لا، لا. بولول. بولولول. لا، لا. بولولول. گذشت ائله‌یین، آغیللی بوتون. پروردگارا. پروردگارا. سای پای اوچون ووروب بو آداما. آی، دؤکتور، باخ، گل قارداش. گل قارداش. آی، نئینن؟ آلانمیسین کی؟ آی، نئینن؟ حاجی اوسته. اورا یوخ، هه؟ قارداش. بو دا باخ، بارناماغی گتیر، بورادا یوکو بوشالت. بو دا باخ. هله. چؤر بئله یوکو بوشالت. آ، وای دده. لا، لا، سلام علیکم. علیکم السلام. لول اولمایاسان. ساغ اولاسان. آی، دؤکتور، دده‌مدیر. من دئدیم ننه‌ندیر، مشخصدیر دا، دده‌ندیر. آ، نسبتین عرض ائله‌دیم ده خدمتیوه. رحمت دئییم بالاسی، بونو واجبدیر گتیره‌سن دؤکتوره، قویایدینیز ائوده جان وئره‌یدین ده. اللرینی آلیم آچیم بابا، دده‌مدیر، نییه او جورو دئییرسن؟ بو بستنی یئیه-یئیه بستنی توتوب الیندن آلیبسینیز. بو نه‌دیر؟ یوخ، ننه‌م کی ها فوت ائله‌دی. او؟ ننه‌م اؤلندن بو یانا بو جورسو قاتی ایستیلیب. دانیشیب ائله‌میر، باخ، بئله هولوت-هولوت باخیر منیم صفتیمه. ایلشین، تقاضا ائدیرم، آی، آستا نییه؟ باش اوسته، اوتوراق دا. ایلشین. سانا بالا. نه خبر؟ من بیلمیرم. چنده‌لیزدن سس چیخیر. چنده‌لده مشکل یوخدور، مشکل سیزین امکاناتینیزدادیر. اللرینی آلیم آچیم. مندن والله، او جور یوخ، منده او فیسال یوخدور. اوفا. نانا جان، چنده‌لدن جون سس چیخیر. من ایندی تاپدیم نه اولاجاق. چاخلا، چاخلا، اولما. آنا باخ! دینجلدیم. اؤیله‌سه نه‌ریه‌سن، او یئکه‌لیکده کیشی بیر دنه امکاناتینین کنترلونو الینده ساخلایامیرسان. نه جور ائله‌ییم ده؟ ساخلا گؤر. دؤکتور، باخ گؤر بونون نه ایدی، باخ گؤر دئگزان بونون. توتولوبدور، اجازه گؤروم. به، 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 به. اونلارین دئگزانا ال وورما، ها، خطرناک اولار. با اجازه. باخیم گؤروم نه ایدی. گل، گل. قیچی اوش اول، ساخلا. یاخشیسان؟ ائله باکیوا دؤنه‌ریم، دده‌مین نمنه سؤزو وار، ایسته‌ییرسن نه دئیه، دئیه‌میر. آنا، کئفی؟ ائله باکیوا. من بیلمیرم کی، نه دئییرم، من دئییم، بالاجیغیم. ایسته‌ییر بیر سؤز دئیه ده، ائله بیر تزه اوشاق دیل آچیب. قارداش، قیچی اوش اول، ساخلا، الهی نومید ائت. بوی. بوی. ساخلا گؤروم، بو تاریخ گذشته ده. یوخ. بوی. دده. تلسیس دئییل. حتماً فیسلرینی ده ائله تاخیبسیز ده. یوخ، اوچون اؤلوم بیز ال دیمه‌میشیک. ال دیمه‌میشیک، نییه بیز اولوب؟ ال دیشدیریبسیز ده، تنظیمدن چیخاردیبسیز. حتماً همسایه گلیب قوتدالاییب ها. باش چیخارتمیسان، ال وورمور، 15 مین تومن ده اولجاقلار تنظیمه. چن الله. چتین اولدو. بوی. ساخلا بیر دنه، من بونا تنظیم وورورام. گئدم شوغول قویام، گؤرم نه جور. شوغول قویوم. بوی. بوی. دده‌وین باتیرسین. دده، نه اولدو؟ جلجله گلدی. دده، بوی. دده‌وین باتیرسین، چیخار. گؤردون، نه اولدو؟ بونا چونجوقلادی. دده‌وین باتیرسین، چیخار. دده، نه اولدو سنه؟ منه اوجون اولدو، شیللاغا قالخدی. باتیرسین، چیخار اونو. گل اَیلشیم، ایلی سؤال اولدو دا. گل بورا. بابا، نئینه‌دین سن؟ بونو هئچ معاینه ائله‌مه‌دین کی. اورژانسی دده‌وی ائولندیر. نمنه؟ دده‌وی ائولندیر، مشکل حل اولور. موت بولاجاق. یوخ، اؤزوم ائولندیر. اولان، بو اؤزون چاخلایانمیر. بو آروادی نئینیر؟ دئییر منه بونو ائولندیر. ائولندیر. هه، ائولنجک. هه؟ چاخلا، چاخلا. چاخلا. الله خوشبخت. چاخلا، بو ائله چادراسیزلیقدان قالمیشدی ائوده. الله خوشبخت. دده، آخ، سن آروادینی نه جور چاخلایاجاقسان؟ گئت آپار، گؤتور. گئت گئدک، ایندی گوللنمیسن، گئت گئدک. ها، رحمتلیگین بالاسی، اسکانیانی وور الله خاوره. من نه بیلیم، ساسیس الدی دا. باخی، یازیق. ایشدن چیخارتدین دا بونو. من نه؟ او دئییل، او دئییل. اشتباه ائله‌مه. گل گئدک، من، گل گئدک، من تاپاجاغام. گل گئدک. الله الینی آلما آچیب دؤکدور. الله سلامت ائله‌سین. الله خوشبخت ائله‌سین. خداحافظ. مریض بعدی. مریض بعدی. آی قوربان کسیم سنه. بو گون نمنه ناخوش وار ایدی، یوللاییبسان بورا. بویورون، سلام. سلام. بویورون، بیر آز دؤکتورسوز. بلی، خواهش ائدیرم. آی دؤکتور، سیز هر مریضچیلیغه باخیرسینیز؟ بلی ده، محدودیت ده وار دا، بلی، بیر تعداد ناخوشلوقلار کی. یوخ. بلی. بس بیر تعدادلا باخیرسینیز. بلی، بیر تعداد. پروانه‌ی طبابتینیز وار؟ نمنه؟ پروانه‌ی طبابت. اولار نمنه‌دیر؟ ائله یوخ، ائله کی، اوزونه ساده باخیریق. ائله ساده باخیرسینیز. بلی. گئدک بیزیم ایشینه ده باخاسان. ائوده باخمیریق کی، ائله بورادا باخیریق. سن آبوز؟ سن آبوز، گؤر من سن آبوز، مأمور. اداره‌ی بهداشتدان گلمیشم. بویور گؤروم. بلی، متشکرم. اجازه بویورون. سولپا لازیم ایشلر. متشکرم. هارا گئدیریک؟ گئدک دئیه. چشم.